حزب جنرال يكون سلاح واحد جنرالي يكبلك كله እንደገና ትመንግስቱን አው ከፍ መስለ ህዝብ ኤሪ ይቆላ ሃይብለካ ትዲር ለቆሰለ ትዲር ፍጉን ትርخد حسخ ክብለካ كله ካብዚ ብላዕሊ ንዕቀት ካብዚ ላዕሊ ውርደት የለ ይዛዓውት ይሆነ لتحد لتوانا صلاة يسعرنا يو صلاة نتقالتنا قلت تكتكلن يا صلاة قن عودنا نهالي صلاة حزنا يناتنا سنع سرا حديث صلاة حزنا ينات قراتنا توانا مرز لغنا توانا ناي وشتنا كانسر حمام اللي يخون كانسرين حزناتنا كانسر ما بمتشم كلك كاي خلي بقول لك كاي خلي سلازي إذا يلبلنا للمبي بايزو يعني نتقارس معتاديو بتعمينا أنت نخون بحاسبنا تردنا قليل يكون سي بسمع سلن خدي أنا تاي ذكر قدم عامسي سنة لكات عثرت حادث بقى زي TDF سكاري جلس بس سنة عسري حدا يلي إلى كقام كل خص خلت تقرأ وخوحي اللي رومالي قصدي لكات عثرت حدا اللي على أنا يوم لقاهم ما أنا أخور وأبز خذ الحلف ما نمي أخوري سلازم حزب زلنا عنده برنسيس واقع عسكسي حزب زلنا يخونا تاتكوينا نقمقم نحركوينا في بوليتيكا يا وتفل علي انت نبرينا قال شعو زي تحقق سبب قليل لانه زي لمثال حز حدن جاي ملكتنا يقول لهمش يخونا زي TDF كنا كاهل له وانا زقاو من نزنور حدن جاي نعم دامت ناي سراويتي يقال له كله بطعم دقه حز او زلو سمعت كوينو هم خذي ولا انا مالتي تردي كله أنا وقع لنا أبزنا حس سمعت وين كهند قال سي أخات جمجم منبر عوثين برن حجوسين برن بقى أيتول خمي غير كتخيل أنا بيتخرس لهم بعلو بينزح أنت تقول حجوسين وريكو يقولك دست أنا سي بلك قالوا أنا صنت له لعد سي تحجوس سي ولا يبرني لسي قطع بايزوي سكع غرق بتلي أنت الدرف الله بيتي والدرفي بتعمي الذكر أبز خز خناتات خوينون باي ذا واي لك خمسنا الشعت جزء لتعمو تردكم بقى خمسة شعتو معلتي لتسمعتنا خو بجري لتعمو أي تعودي TDF سي تعودي مالتي خوني إيه تلتقالس اللي قالسي بناياتهم بناي TDF تعودهم يوم بنا ما راحتنا جني تعودنا جم يوم تصاوتهم منا يلون لقاني قبلينا حزناتنا لما قال يلون لهم بي TDF جقننتهم تلقور وجقننت تلسرحوا عود إزتات نات قومنا يخوني جن يتبدحر المسا هفت خزدنو ناي بوليتيكا تايل بهالون يلي بلولخو بايزوي انديام سنع زراي حدا يلكم تزول سخاتكم يلكم خحدامات ساتم يلكم خحدامات بلي قال علم أبي لوتي سنع زراي حدا كمتسلق وصلتي دي أبي يالوتي أقول لساني أبي يالوتي تتقاليسو اللي بياخد القطاط للو TDF تري ولا خم داعي تري ولا خم يحسوتيهم حسوت كل جزء بانر حسهم بقع إحنا عاود من وصلهم عم صلتات حدا TDF كرانجي يتقبلوا TDF نعوي لا بيتبتنوا ملو تم حسوا سنة عسرة حدا تخور تخون سنة عسرة حدا لاغاتهم التجار حكسكم تخون بدل قادرت اسكي حاجز وين لزم أحواتنا لزم TDF قنعنا تليكم جي قحدامات تمالي لعلفة طارت ريوم دارجة تحت فتارة TDF تقول نيركم TDF هنا المرعة لا نيركم ولا قالت خزقة TDF أو حكمنا له خكلنا كله TDF هم يجرنا هنا قصنا نسأل متى هم على خاكوينه لا يفولو له علينا ولا صلي عم بها حنت عم بها له علينا هو قحدامات إذا مالتي قحدان مالت ما أمان قصة عم قال حقفقد TDF ترحاسخ بهالكله نا جنرال مقبي فوتو غيرو ما جاقنا ود جاقاني وروا نا مقبي جنرال ورقي لمراي السو أو دواي عدن خسر حقن خلي TDF أسوه مالتي خزي دحر سنة عسرة حادي دحر سنة عسرة حادي سي ناي مقبي ورق انك في حرس إرصبر سما وادي وام خلي TDF تقتلهم أنا بتعمل قرم النسي بتعمل قرم النسي اوكي جنزب محجاز قال خبديو يدخمنا ولا الدمس كنخون لما ينخلي حسخات لما انتي قالك بحال كله عاوز موتيوم دا فقد توك توكنا مصو كل من كلوسي تاي تقبر اللي خاين ولا لازم نقستي قحدامات يكون بصرو لا معنى يعني قحدام يكون غير ودي قطلتا شكلك ان شاء الله
دقس لله يا حاشا تقصلوا تناقرات على الشخلة خدين على الشخلة خيلاتنا قص قمير حق مالتي بتقرنيا قص قمير اوكي كأولا لا ان شاء الله لو سخلاك ان شاء الله ما قص قمير حق فطاري بقى فطار سم قص قمير حق سخاتو مامني اي انا قدنا كل دمي انا قبو اجيرا يلتم قبو املي بغورو بشش بليوم وا انا مساهم عريهون خوي عرفي ساعات غوري لا بسرقوا يا حدا ساعات كيو علي فلت خمس لم خزي انا او تويتر لي فلت الناس يلي نا تويترات موسيوم خزي سخايش نقينا رخ قالك المدر يقرم وا لازم طرح الى لنا قرم خوي بسرو انا اذا قال سخ حد يبلوا يخدوا بقى مسانا هنا تويتر تمسكر دياسبورا نبرنا ما تويتر تمسكر 24 خلتي ساعات قناش كامبين قناش او ريتويت تقبر نعزيق نقبر او بسنا بعرا ولا لا سرعات مينا وحرفين فايدير خلاك ولا خز مزيم سايت قلتي بدقنا anyway انا قل respect لنا يونا سنة 20 حالي مريم no matter what happened now I will always remember to go from here respect لنا يبطعمي اذا انا التجبرت مالتي مهنتو اشعوم بزحات تسوي امي بزحات نقر نسينا هنا TDF جاقانو يوم هنا لتتحوحات لبهار بارت كقاومي لا لذي TDF اللي قبرو انتنا عوتات اي كحدي yeah for that reason لالا اخذ شعر respect لقور هو مير لنا برد سو اذا ناخذ كوا قصيه تلحاله فقن respect علني انا تويتر خيدا مصاطه خيدا انا مزله تقالي مدربركم مالتي نعري بناتي سكع خزي يغير خوي بايزي بزعات ريف نرنا الرايه لقملات ابن رخي شعتو انا باندا يكون في بايزي مدرا باندا حسوت سقطنا ناتشكر من خنا لخنا مشكر ما مساعتنا لخنا انا وقال سي نيري انا كومنت قرا شايت لا كومنت يغني زي تويتر سي تقالا سي تويتر نيريا لا اي عاوزه تتصرف بالله حشاويت انت كوي انا را قدس سوري مكحوي غزات غاو تمسرت تلسي مسعان نبرا ذا قال عسخ زين ورخلات خدن لله ما تقوم مساي نيراو فلتنا بدن بقرات فلتنا من يهم لا تكما لا يلفلت لي حبشوت من يهم دخور خاي اللي خبره اخر خاي اللي خبره زين من يهم الساس لا خبره سلا مكشام توقعت لا انا سلا هذه تقرا يوقع نير من ياسا نقرني ده انا اكتب شافنا انا وراكم فلتنينا دقدي بقى لا يا تسمع عندك دقدي اي حد يقول انه فقط أتم عليكم هاي ميكي سلام تمام يبلا هاي ميكي واحد جونوسايدر ولا لك واحد جونوسايدري ليه اتعدل تاونايت هاي عينت غزا زي وقع عملي ودي حتى وقع باي استفا ود ساعه وقع بيتا كلهم هاي عينت هزئكم سقط حانس دق هزئكم باي تايد ذا اجنده حاشاوي تسمع سنه اسرع حدا ينيتوا والله يا و السلام عليكم سلام هاي انت نقول سلام كوي سلام كحاوي ما قنخه ريسي ساقمي الخياري دوم رايا سلام ديستيفو سلام زير مس داو كنت شلمو الحجي مسوحات قجي اللي بماكيناتهم تقجوني تطويوني حماق تارك سلام باي ذوي ساعات نقاكو قجي كوي زوم تحشكرت قجي لنا امبارح ساعات نقاس تاي مو بحد هم زغير قاده فيها تاشم لهم زوم تلا اخت كوي خات قجي لنا ندل زوم بقى ناي نداد طرح سددو رسيني زلو سيله قجومي يا ساعات نقام بيتراችን ቢሰጠንስ ይቅርታ ያሬድ እንዴት ነህ ጎይታ ብዙ ሐሳብ ስላለኝ በየተራችን እድል ቢሰጠን ብናወራ ብዬ ነው ያ انا الحسبني ان حسبني حاشاوت لا لا تعدل لي تناكل لا سمعنا سؤال على صوت
حبشاويت كوردا العلا ريبورت غيرك عاطي كذا مودريتر يلم ليلة سو نين انا ما خلاتكم لما كوردكم لا على ما كوردا الى نير بيترا درستن انت بيتراችንን درستن እናውራ هاي باي ذا واي انا تاعي لنا سنه 11 سنه 11 سبي تحقوسي ما تحقوسي باقونه علل لي كل سو كله علل لا بلا نيرو الرخو انا كل سو علل يراخ ግን سنه 11 اندحر خزلي تعويتها اندحر زولودو او عدو كنبر لي خاله اندحر قال سو مودات اندحر لي رخ عاود كتلو يتخلي اشعيتو تمصتلو كاو تمصتلو كاوت مصتلو سوي تحقوسي مالتي خوني انا الجرمن ستالين دغه خوينس غزا عصويلس كله مقاله حزب عصيو كله عصيو እና ታይኩ ለካደለ የሆነ ይዶ ሻይቱ ሞቲዮም ሲ خالي ማለት لا تحقوس ነይሩ እዩ በር ዛ ሰነ 11 ግን ሕዋሓት ማለት همزي ትብል ተለኻ ዝወጣት همزي ተናእሶ ለኻ ገለገለ ይحسب ተሰብ ግን ሰነ 11 ሕዋሓት ያ ካሞት ድሒና ለመጻትን በር ህዝብ ትግራይ ስቲልናው ይሞት ለኻ ዘብሰከንታት ለማለት ስለዚህ እስካው ገዝላ ሞት خاص ህሜል ዓወት ሁለት ዓወት ማለትኮ ለሻጋግረካ ነገር ተለ ኮይኑ ካብ ጸላኢ ሰለስተ ሕዋሓት ፈታዊ ኻን ድሕር ነይራ ፒፕን ድሕር ጸላኢ ኻ ሻዕብያ ድሕር ጸላኢ ኻ ነይሩ ሳልሳይ ሕዋሓት ጸላኢ ወሲኻን ነይኻ ማለት ስለዚህ ዓወት ክባህላ ይኽእል እዩ ኢላ ምንም ዓወት ለኩኸና ይኽእል ማለት እና نوقعت خوينا ولا لا تشجرني وتبلت خوينا كبعال كا everybody انت كبلني هو مالت نبزح بسمعيتات سلالنا برا واحد الجورات بدلات لي مرأي نورمال هم فتار مرأي لا 4 عامات الجورات تساس ويل خشفين خحيزغا لي جمجمغا كاف سلطان ولي وردت تاجير خليته هل ترى عامات الاكل 4 عامات لا ابي احمد شومي لي شومي حوحت لو تصوتلو لو صاخا متصرافات سلالنا برا لو درجه زي يسوصحو مالت بر 4 عامات مولو لساقي كاسب لي جمجمغا تمالي 4 مو اذاك للكم موت اللي يفلط منغستي فاششتي قالي قدم طورنت يلكم لغان قدم كينات مفطارو لبوها نورو قالات مكلاكيا حوحت 3 عامات لي نورث مكلاكيا 10 قالي عامت حليكا بقى لو اوبريشن غيرات حوحت لي مقوا سوخان نورمال هم لغونه بقى ناينا يوم عينت مالت الحوحت تخالي ايثيوبيا هم لينا بايزو انا الجرمن نجر حدا ابي احمد ويلا لسرعات منغستات كوي باسيون كقدم تحيزب المجمره غزيغنا انا الجرمن ايثيوبيا تفرس ايثيوبيا فريس بسور تسول له تحساسواس تግራዋይነት ብቻ ልብል ማለት ኢትዮጵያውነት ማለት حدنا ማንም ናቢ አህመድ ሲ ማን ይገርዎ ሓደ ሰዋት ሕዋሓት ቢልጋ ويلا لا همزي ሕዋሓት ተحساسዋ ወይ ሕዋሓታዊት ለላ ክልል يعني ኣብ ትግራይ ትብል ተለኻ ሕዋሓት ጸሊኻ ትግራዋይነት ኻ ትጸልይ ይብልኻ مو أبي أحمد صليخا إثيوبيا ونت خاجر خالد متاج صلي تقرأكو بيانس كللو يا محرك كللات أنت خاللاي بر خاجر يوتو مالك كللات سيف 3 عامات يتفتروا تهزوا يكون كل لغة تسرع زوم الكلات في إثيوبيا اللي بلا خاجر جن بزح عامات لنا براي بزح جزية لنا براي لازم مونيو يلعبي مونيو أنت اللي بل بر كينات مستجمرة منهم بقى كينات تجمير ولا غنا عدي أورنت له نومات له خالي نجار سلله لا وطات لليفوتي لا أورنت كاتي مالك قدم حوحات جن 3 عامات ملو تايلا فنقلت نيراينا نولنا احنا سال فنقلته اسا فناق الى امن فنقلا تحب لا هزي تحب نجرت في حرمه مصيانا واخا تحب مالتي يسينا نقاومو نيرنا الى امن انم بي افت طورنت مستجمره لبزح نجر لغبر نيرو انا غزي تايلا حسب اسم مكلكيا خوينغا نمكلكيا حوحات تايل خطنوخ يل خولا ساچا كمسخره زي شعبيه يوصا مال احنا ايثيوبياوያን يخوننا يدنا مال كاسو قستالين غزا دغ خوين غزا عصيلك كدحنا كاري خل سواي مكلكيا مسخا خوين يحش كدحنا كخل ان شعبيه كلا خلو خل بر مكلكيا لو قيخا بامن دي ما خل 30 عامات 50 عامات ملو لدرجه 17 عامات ملو اطفي الخا الخا لقدرك درج الغفا يقدف البهال بوزي شعبيه البهال فطير خلو زي حزبي هاي ازما همي مالسي كله تجمنا حوحت لي تجمجمل او طورنت متاينا ايوه وانا ነገር ለወደን አነሱ ይላል ምን يكلكم دليك او لا او كينات مستفطر ግን ያ ብዙ ነገር ተገይሪ በሁልገት ማለት ተባላላ አይነሩ በቃ ብሱሩ ተባላላ ስለነበረ እንደ በሁልገት ሕማጣት ተገይሩ እዩ በሁልገት እንትን ተገይሩ ህዝብ ትግራይ ህዝብ ትግራይ ለ ደድሕር ሕዋሓት ምስ ሕዋሓት ሙሉ በሙሉ ወጊሩ ቀድም ዝኩናት ምጅማር ለዋላ ማለት በቃ ሕዋሓት ናተ እዮም ይሉ እዩ እንትን ገይሩ ድሕር ናተ እዩ ሕጋውነት ለለዎ ኢሉ ዋላ ብትል ኣምኑ ለቃልስ ምስተቃለሰ ኣብ ፕሪቶሪያ ቀይዶም በቃ ሕጋዊ የሆነ ኢሎም ኣፍሪሶሞ ማለት እና
مسأتو إلى دحر سنة إسرائيل حديد دحر توسنا جيزة جنرالات وطيهم إحنا حوحاتنا ندقف أكل حوحاتنا يلمو شايتو لي تقام وطاتي أنا أو هو تيل صلاة هو بقى بسرت تقرأ لي شو من بسرت سمع على يدلق أنا بقى دحر سنة إسرائيل حديد شايت كام وطيهم زم جنرالات بقى إحنا أكل حوحاتنا يلوم وطات تقرأ لا خدم كلاسو بقى نامي رشال صلاة هو انتنات مالتينا نامي جمرة كجمجم نيرو ليم خذله لا يتجمجمنا وطرنت خالي خذله خالي تفات سلمت قديما كنقورة لنا نقاري لنا تنك حتى استو وي برنس حتتني أنا أسكي alright yeah so you said أشعي to say خذ سيارة أشعي خذي سمعتوا النبرة أن حنا دلينا يخونا لاب طورنا ثلاثنا of course لو خنا حد نجار نيرو ينا ولا يمزج جاي أي تزوج جاي نيرو منا من قل وريرم ناديم بتي مزيم توريرون دحر توريرنا حد عدي توري راس قدني بقى لو قالت تورد you know ما هنا توك تحرد كتقتل أو عد خاي تدلي سو كل سبب أشعيت النبرة بزم مومنت بقى تجريسي بقى توريرا ورشني وريدنا نيرو جيجا نيرو ومرا أو نيرو ومرا ولا هو سمعك جيجا نيرو ومرا أو نيرو أي تزوجي نيرو لخنا نجارات قالتي لكن هو يلا نيرو حد قالتي نجار نيرو من قل عندك توري جزاها تهزس جزاها حدا سرع أمتي كورا جزاها كسورك سرعة تيلوسي جدني خدت كلا خلو يا خيره وقعك أي وتوقع يا شو أبز الشعوب نبرة جن نينا لنا تجرينا هم أيه كورونا يوم متيوم بقى إحنا دلينا يلا بقولنا طلعتنا أي مثلا يا حدا شبش نيرو برنس يا تفكر عند تعشوا ميكو برنس تاني مسيلكي حدا لكن عميلي ورار خوينوي أنا حدا 3 عامات من المسائل أنا حسي تاخويني وثلاثة معلت هم ورار ترأيو يلي قدم أي نقر توقع تبديلوسي تاخوين غايخا حو حد 3 عامات ملو أو أوروما رئات كالي تفلت تاخوين غايخا لا أدق فاي أنا بسروانا تقاومه بسروانا مالت قال أي صغو ورار توريا شعبية ورارية يقبل يعني أكسبتي جورا بتشالي غنس نأسويلو نا ورار بلع سب لي خونا مالت واحد الفترة طو هذا تي تأخذوا ليه درجت فيها إثيوبيا لا يورار تكتخنا يدخلي بسرو سجمر إثيوبيا مالت أنا سلالغنغو إثيوبيا زم قالت بير سبات رمو ورار يوم إلى عمي أنا سجمر الورار ونقر ليلي مريت بحيل قبط وبحيل وسيلكم ما يلوم بحيل حزون يسكاف غزي بي حنتي الوصل ونورات اللي سجمر زم ناينا طول اليوم لبهالو كول لهم ويوزي ليورو السوفت اللي قرر نو ناينا البال برنسيس ما حدا عن توصلك تحكم ما يتخلي تنبر لا يتخلي يعني هم يلخا كتنبر لا يتخلي كنا براي نخلي كم برنا يقولي كنا نبرو ما ينخلي حدينا تودينا انا حدينا خنبر لي لا من انا ناخذنا قصل ندحر لي يتحكموا مالتي ولا هم غورو يتخينا ولا هاجر تخينا لا تنا يوم تشجر ندحر تردينا بقى بانتر خوينا بالغونه سمع غيرنا ندحر لي تفاتحنا خبيد نغري لي لا من انا وتدر زخلا لي أخو كأولا لا بتي خالي صلاتينا كأولا زخلا درون ندحرس أنا يا خزي إثيوبيا عادي يا قلا يبلغ خويا ترى ديك أزنا ما لحلف النبر إن سمعت خالي ده هنا صورة إثيوبيا قلا حوي كاتلا يلبنورا ترى ديك مفصلين وبقى رياليتي لا هم ويا عند إثيوبيا سلا لنا أنا كاكورنا كاكشف كوا أديتات كنا عاية لا بلا يخوني دي لام بعنا أدو تقرأ لنا بعد أورن يا برنسيس كولا يتردك نقرني أبيل ولا حسابات كوت أورن تنو ينبعي يا ينبعي يسحق يخوني كوا زكوا فاكت كوي تناقيرو باي ذا واي كن حزال لنا لا نغا كبخيل وار غيرنا أب تقرأ لمن تاي خيدو وار زخول لا وتقدر سديدو لذا تقرأ تأكلس زميتي إسرائيل مليون لخون كوي لايك anyways أندري مالك صوم إثيوبيا سلورهم جن أنا أمريكاني وأوقع بقى نو برنسيس يترداخني أنا اللي لك اللقو لا أخي وتقدر سري دوري رنتو لك ما كلك عندي الحليك نبرة يلك اللقو شعبيك هات 3 عامات الحليك ما كلك هاي سلازي أوبريشن تغير السنو لنا أو حكوا كنا نواقع لنا أنا ما نم هزو تقراك وقارون لا يلقرب نسي كمان نم لعلي هزو ندرت على قارون وهزو أكل تقراي هم لا الغلام
اوكي حمنا نبر اوكي حدي اب جزع نبر وتدر جزع لبهالو سي زمنا ايتيوبيا وتدرس بقى انا ايام توقع عم يخاتوا لنا الله انا جن بمن ديما حوحت يكون اوبريشن غيرو بماكينه ترقيصم كان باي ذا واي برنسيس سخي عينا برا سلالي تفوت يوم بس 3 عامات خلل عطود لو على مكلاكياكو اوكي حكو انا او جنبر عيني يلك لكم اوبريشن غير ماري خمومس ماري تايت لا يقنجبدو يقنجبدو غزعدو لاول ونورسي تككليو زي هم لاول ونورس عشويتو ግን አንተና ግን اي وقع اي تجارو اي وقع انا حشوتيو من ميغبرنا يلابنا انا نصحبنا على تويترنا ندعي مالت خذ مكلاكيا موت اوبريشن غير ويل خطامن مالت ري بسنه لبونا كابلي يموتيس مكلاكيا سل مكلاكيا اوبريشن غير وديتو لخي برنسيس they fight that's what I believe انا fight غيرو they fight that's what I believe كذا كينات كوساكو امولعيتا قح واحد اوبريشن غير ون مكلاكيا موت او كامبو ابنا تريف كامب اوبريشن تغير دي تريف ابنا مكلاكيا كامب قد كوي تريف اوبريشن غير تو فلي حل بالنا رشعت درجت زو شعت لا سلطن ولا همدنا غزي لسلطنوم لولا لخزن دعيك واغديم دوليم تاي هموم لولا اسلطينم كم لما مكلاكيا غوزو خيدم كم اوبريشن غور بي مكلاكيا هوني موت الابنا تريف كامب اوبريشن غير ورا سلام الغور ويم دم ماريخهم لمكلاكيا لا هم سلنتغور يوم توقعوا هم سلنتغور يوم نورتهم تحيزو بو تግራይ زمنا تግራይ في الحل لا توابو نورو خلتو سم انديا جلسكا ولا تنبيلاتي بدنا مكلاكيا مساريا اي مساريا ينورم قبيدا ينورم قال ينورم لهم المكلاكيا اوبريشن غيرهم تقبيلهم يوم تواقيهم اسكو فاكت كوي وا تريف انا فلي حيل تمال 3 ساعه ود تግራይ ስለልኾነስ ኣብ 3 ወርሒ ወይ 8 ወርሒ ልሰልጠነ ትሪፍ ይኹን ኩሉ غزو በረኻ ድሓር ጦርነት ምስ መጻ ልወጻ ይኹን ኩሉ ኻን ፍሊ حيل በሃል ነበረ ፖሊስ ፍሊ حيل قال 10 شحي ተዘጋጀ ኢላ አልغيም ነበር سوم لمزيدا اوبريشن تغيرهم يم او بኦም بزم 10 شح اوبريشن غيرنا تمساريا سحيزنا ኢትዮጵያና አጥኢና ይኖርና حوحات بلان قالي ምንም ማለት የሆነ ይነሩ ስለዚህ የተዘጋጀናይ ማለት خبوسر ከመከላከያ ለምንታይና ንጣልሞ አነ ልውለቁስ መከላከያ ላይ ሰብና ይዕድመስ ባይዘው ትግራይ ላይ ይተቀሮ ለመከላከያ ተቀሮ ለዕል 30 ዓመት ነይሩ እዩ ትግራይ መከላከያ አነ 28 ዓመት يبዛ መረዚያ ካልመጽ تردغني لا يقدمني مكلكيا اغلي العطر يوعد بعيني الراهو بعيني كنت ماريهم تواهيلو 3 عامت لحليكا مكلكيا اخلخ العطر للحدره حوحات اوبريشن غيرا وقيعه بماكينه تجي بعين الراهو هزم تግራይ تقام يراهو انا باي ذا وي مጨረሻ الطلاق ولا سوي حوحات لينور 3 عامت لا سرقت النبرت مصي خلا تقبيلغا 3 عامت مشعبيه بودي حوحات الفطرات شعبيه البات سيطاناوي لحلي الخل صنح مكلكيا مخد علمت يزي واغو يغني هزم تግራይ باي ذا وي نقول قلنا ما يريد اي مين مستوى لا مجمريا نقر تعسل تبارينا احنا من ام حراي ادبي لا بقى تفطر عين حد قالت حوحت لهم صوت نقر سلال سيريسلي تبي اونست يدل ولا كلخ نو حزبي نو برنسيس انا لو تاين برنس حفتي انا نو سمعنا زنبيتي انا لك لو برنسي زو ጦርነት ተፈጢሩ ኣብ ትግራይ ሲቪል ተጎደአ ብፍንጩ ክትዓዘሎ ማንም ሰብ ፍረንስ ስምዕንሞ ጦርነት ምስተፈጠረ ተጎደአ ህዝብ ትግራይ ክትሓዝ ክኽለሎ ማንም ሰብ ኤቭሪባዲ ኣብ ኮንትሪቢዩሽን ልነበሮ ተስሕዋሓት እንተስ ሻዕብያ እንተስ መከላከያ እንተስ ብልጽግና ህዝብ ትግራይ ጦርነት ሞጽኡ ህዝብ ትግራይ ተቃጥቀጠ ገበረ ለይብል ተደፈረትና ክሕና يفلت انا لا مكلاكيا اوبريشن تغبري مالت الحوحات بدقافي الحوحات سجنا انا راد ما انا حوحات دقيفه قال اي خول خويل بالله ستيف صنع ما برنسس يا ريت نو انا تقلت ولوني انا كان اذا لرد ان حسن سرعه النقرونا هو قال لرد ان يعني للناقر له اذا لرد اننا ايتككل ولا اي للناقر له اسقطوا اي من متبادر حبشاوي بزح حساب نيرنا ناقر يبلا ام جست اسكينج በቃ ግን ህዝብ ግን አህሊፋ እንትን ቆዩ ሁለቱም ከራዳ ዳይለ ፕሪንሰስ ሀፍተና አያር ኮል ያረዳ ነገር ችግር ተናገርሞ አኔ ፕሪንሰስ ይለ ጸንሕና ራዳ ዳይና አኔስ ፕሪንሰስ ዳይርደን ይስخطوا ይቀጥል ያሬድ እሺ ቴንክ ዩ ሚኪ ሰላም ይለየ ሚኪ ሐዊ ሰላም ይላልና ተማምት ማንሚት ያሬድ ሰላም ወድዛ ረሳህ ጫናውቶ ወድ እንድራ ብራሪያ ያሬድ ተቃለ ሳይኮ ይስተ አይ ለያሬድ ይኹን ከረ ያሬድ ይኹን አዝነ ዶክተር ምናምን ልብል ጫናዊ همون ገርንስ ንዓቲ ከፍት ስኻነ ከፍት ከዋጋካ ፊት ለፊት የለብለካ ለኸባት
لا قال يا سؤال كل بقص الساعة أنت يا تقبل ريكارد يا تقبل سؤال كرنا قرأت يا تلطف قال سب حسن الخنت بقولك نقبر عين هذي كان هو أزلنا بقولك مربع والله هم نمول هذني قتل يا رينا برار يا رشح هو عيب بقولك ولا جورك ما بغى لا كونت لا خنت تتمسوا قتل يا رينا እሺ እዚህ አብዚ ተለጥፉና በራ سبعي حبيت ما يريد فول بهابني فول انت هابني فول مودريتور بليز قصل يا تحاول ماشي قصل يا قريني نايا لم الهابني كمسرتوت بارتي مسرتلو ኦርቶዶክስ በጸላእነት በናሐድ ጸላእነት ፈርጁ لمدفع بتعمل انقاص نبره وديو ያው ሀምን ፍለጣው ኢትዮጵያ ታሪክ ና ኢትዮጵያ ተዋዶ ኦርቶዶክስ አዊ እጃምኔዋ መስረተ ሀገር ዓዲ ለትውልዲ ምስ ብዙሕ ታሪካታ ልክትሐልፍ ልገበረት ኢትዮጵያ ና ባዕላ ለኾነ ና ዘመን አቆጣጽራ ልክህልያ ልገበረት ና ባዕላ ለኾነ ፊደል ልክህልያ ልገበረት በዓለም አቀፍ طعم بزحات استوصات لكل الجبرات كونتربيت الجبرات بيت كريستيان لكتف طعم بزح لنقاص نبريو ابو يسبحت نقال بهال سو عبد السلام صقيو طعم كرت لبلنيو انا زرو زرو ግን سنه 21 تايام تيو تغارو نبل كراتلو حدا اللي تغارو سنه 21 لمصو احواتنا لكي حكم لك خلخل تغيروا مالتي لكي يحكم حكمنا لكي يغنيو لكي يحكموا لك خلخلوا تغيروا لا تግራይ بتاع ብዙሓት እርዳታታት لكي اتيو لك خلخل تغيروا سبحفتي በአማርኛ ማድረግ ይቻላል አበሻዊት አይደለ አዎ ከፈለክበት ማድረግ ትችላለህ እሺ በአማርኛ ተናገር እሺ በተለያዩ አካባቢዎች ያሉ ወንድሞቻችን ስፔሻሊ ደግሞ ቢዝነስ የሚሰሩ ወንድሞቻችን እነሱ መተው እንዳይንቀሳቀሱ እንዳይሰሩ እንዳይዘዋወሩ እንዲከለከሉ የተደረገበት ኢቭን መዳበሪያም ጭምር ማዳበሪያ እንዳይገባ ገበሬው እንዲጎዳ የተደረገበት ካሳ እንዳይጠየቅም የተለያዩ እንቅስቃሴዎች እንቅፋት የሆኑበት ማለት ነው ስፔሻሊ ደግሞ በራያና በምዕራብ ትግራይ ያሉ ቤተሰቦቻችን ወንድሞቻችን እነሱ ወደ አካባቢያቸው እንዳይመለሱ አይ መጀመሪያኛ ፓርቲያችንን ማጠናከር መቻል አለብን የፓርቲያችንን ፖሊሲ መጀመሪያ ማስተዋወቅ መቻል አለብን ፓርቲያችን መጀመሪያ ማዳን አለብን ብለው ሲሰሩ ነበር በጊዜያዊ መንግስት ላይ ሲንቀሳቀሱ የነበሩ ወንድሞቻችን ስፔሻሊ ጻድቃንና ጌታቸው በተደጋጋሚ ጊዜ ይህን ነገር ገልጸውታል ወደ ምዕራብ ትግራይ እንዳይመለሱ እኛን እንቅፋት የሆን ነው ምክንያቱም ፓርቲው መጀመሪያ መጠናከር አለበት ተብሎ ሲታሰብ ስለነበር ወይም ደግሞ እንደዛ አይነት ሐሳብ የመጣው ስለነበር ያ ሆነዋል ተብሏል ማለት ነው በተለይ ደግሞ እኛ ጋር ያሉ ልጆች እዚህ ማህበራዊ ድረገጽ ላይ ትክክል ላይ ያሉ ልጆች ለሰላም ለአንድነት ለፍቅር ለወንድማማችነት የሚታገሉ ያሉ ወንድሞቻችን እንኳን እንዳይታከሙ የሆኑበት ነው ማለት ነው ስፔሻሊ አዲስ አበባ መጣችሁ ካያችሁ በየአካባቢው ያሉ ወጣት በሙሉ የሚለምነው ትግራዋይ ማለት ነው ሌላ ሰው የለም የሚለምን እናቶቻችን እዛ ይለምናሉ አባቶቻችን እዛ ይለምናሉ አባት ያለ ጧሪ ቀርቶ እናት ያለ ደጋፊ ቀርታ ልጆች ያለ አሳዳጊ ቀርቶ እነሱም እንኳን እርዳታ እንዳይሰባሰብ የተለያዩ ጎፈንድሚ ፈጥሮ ተመስርቶ ሊሆን ይችላል ወይም ደግሞ በተለያየ ምክንያቶች ያ ነገር ያ እሴት እንዲጠፋ ያረጉ በዛን ቀን የመጡ ወንድሞቻችን ናቸው ስለዚህ ያንን እሳቤ ማየት አለብን ማለት ነው ከታየ በደንብ ከተገመገመ በደንብ ከተረዳ ነው እጅግ በጣም አደገኛ የሆነ ነገር ይዞ መጥቶ አሁን በእኛ አካባቢ ላይ ያለ ነገር በሙሉ ለሁለት ተከፍሎ አንዱ ባንዱ በጠላትነት የሚተያይበት አሁን አፋር ከሄዳችሁ ወንድሞቻችን አሉ በሌላ አካባቢ በትግራይ ከሄዳችሁ ደግሞ ወንድሞቻችን አሉ ቁጭ ብለው እንዳይወያዩ እንዳይነጋገሩ ጠርዝ የያዘ የፖለቲካ ሐሳብ ይዘው የመጡ ሰዎች ግን እንደገና ወንድም በወንድም ላይ እንዲተኩስ እየተሰራ ያለበት ሁኔታ ነው ያለው ስለዚህ ያንን መታየት ነው ያለበት ማለት ነው መታየት ነው ያለበት በሌላ አንግል ደግሞ ካየነው ሀበሻዊት ራሱ እሳቤው ያ ፖለቲካ የሚባል እሳቤ ቀርቶ ፖለቲካ ማለት ስለ ፕሮግራም ነው ፖለቲካ ማለት ስለ አመራጭ ነው ፖለቲካ ማለት ስለ ንድፈ ሐሳብ ነው ፖለቲካ ማለት በሰላማዊ መንገድ ሐሳብህን
ለሰዎችን አምጥተህ አስረድተህ አወያይተህ አነጋግረህ እንድትመረጥ የምትደረግበት ሂደት ነው አይደል? ሂደት ነው። ሌሎቹ ግን በምን ይዘውታል መሰለሽ? ያ ፖለቲካ የሚባለው ራሱ ሀበሻዊት እንደ ትዳር ይዘውታል ማለት ነው። እንደ ትዳር ይዘውታል። በቃ አቦይ ስብሐት እስኪሞት ድረስ ፖለቲካ ካልመራ ሌላ ሰው ፖለቲካ ሆኖ ሊቀጥል አይችልም። ወይም ደግሞ ሌላ ሰው የሚመጣ ከሆነ ተከባህር ብሎ ሊያዋጋህ ነው የሚፈልግ ማለት ነው። ያ ሐሳብ የቀጠለበት ሸራ አድርጉት በእናታችሁ ዝም አትበሉ። ያ ሐሳቤ የቀጠለበት ነው ሀበሻዊት መንጀሪኖ እድሜ ልኳ ወይም ደግሞ ቅዱሳን ነገር የተለጠፈ ያለችው እድሜ ልኳ አፈ ጉባኤ ሆና ወይም መሪ ወይም ከንቲባ ወይም ዞን አስተዳደር ሆና እሷ ካልመጣች ካልቀጠለች በቃ ትግራይ ይጠፋል ይበተናል የሚል እሳቤ እንደገና እንዲቀጥል የተደረገበት ነው ማለት ነው። ዘኔ ያንድ እንደዛ ነው እኮ ደብረጽዮን ዶክተር አለሙ